सर वो रिपोर्ट तैयार हुआ है सर जी सर क्लियर हुए हैं आप देख मुझे दिखा देना सर السلام عليكم سر وعليكم السلام ہاں بھائی کیا بات ہے کیوں آئے ہو سر بہنا کی دشے کی ہنس تو علمی زہن اس کو میں کیج واسو تو کم بلد گوا لوک سو جی کم گاسل ایک نی وای جنے پنر پر پوری کا بجلو ٹوک بے انس جے چاستی گن ہری گن گی گاری گن بلد گاری گن نسوار کس لو گاری گن شل گرو پے اس ایک جی نی گے ایک نی بیان تو کر رپورٹ گن واتر اس اچھا اے چروٹ بے مانے اشکوم نے گادا رجا گے بوش سب مخ کو جم گے بیتا کو تے روت پر سدے اچھا اے بے مانے اس تو زمین گا تو نہیں جا نیسا میں سمائن گئے نسوائی کی نہیں رہی گئے زمین نہیں ہے ارا سم بڑے گینی ششت کر دے دل کن تھارا توس Eu te paro para o pistão de acessar, para o pistão de mesa, tu é mesmo que me liga na sala. Acha, de tu, Acel, tu é que me diga como cabra de esquerda, não sabe? Tu lembra de estar meio louca, tu chega em rio de pisar. Acha, tu lá o catanac, meu chá, que bota aquela, tu chega de dir teren, mano, rua. Chama, chama, está. Ana, que a corpo na sua argin, fica na. تو مسے سامان اور گرفتار تھرے اش اکی مس تھانٹ کال تھے سے سامان کے برامت تھرم گرفتار گئے تھے بشرم شوا سو بے فکر بات سے پور معاملہ دی مسال تھا شو سر تے لائی لائی مہربانی شکریہ شو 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 بندوں کا شو جس بھی سر ہلو سر اچھا السلام علیکم خفیہ اطلاع کے مطابق یہاں پہ ہمیں خفیہ اطلاع ملی ہے اور ادھر بجلوٹ برگل اور پھرپوری فرار ہو کے وہ اشکومن کے نالے کے تک نکلے ہوئے ہیں ٹھیک ہے ٹھیک ہے سر آپ نے ایسا کرنا ہے پوری فورس کو ابھی اور اسی وقت نکالنا ہے اور ان کا محاصرہ کر کے گرفتار کر کے آج ہی گرفتار کر کے ان کو حاضر کرنا ہے اوکے ابھی بھیجتا ہوں ہاں ہاں سن لیا سر بالکل ٹھیک ہے سر ठीक है सर मैं अभी भेजता हूँ हाँ हाँ ओके सर हाँ इश्तियाक सर एस पी साहब से फोन छून रखे अनु ऐसे बाबत काल थे सो कि अनु फरफोरी का बिजलोट बे दम टीम के ने अनु इश्कोमन नला जो अरु दर कुछ ही उच्च डियन थे अना खबर आ रही थी अच्छा अच्छा तो ठीक अनु कम लोगों था थियों सुबह चेक जवानी है ना अब सर हम हवलदार हम मसला में शिन शानदार बनी ठानू नतनी हम पतू ठानू तो कमर्स तेज तो कन सर ठीक है सर हाँ नहीं जे जुआनी हवलदार से अब सर जुआनी बस वो पलेवानों का आज और हम बाकी तो पूरे तोम तोम ड्यूटी हो रहे हैं तो बस ऐसे लोग तैयार थे मतलब कहें ना जुआनी ओके सर हम छोड़ के नहीं मतलब ओके सर खड़े होकर कोशिश तो करें ठीक है सर ठीक है ना बेटा ओके सर हवलदार अब सर खास एक दूर से डाल गए इस لیکن انو پھرو پھوری دو پھرو اٹھرے تو سسپن بے انا وقت بو سنگتن تو خوالداری ہی رکی پھات بے سر جیک تن بس دو منا دا دی قسمت اچ رولی دو جوانو سر قسمت سجن تو رولی دیا کوشش تو گئن محنت تو گئن تا تو تایی زیدار بابا حال بے بابا حال ترون جگ مسئلہ گئن جگ مسئلہ گنش بابا حال ترون مرد تو کہن دو تو ہم زیدار شہر سرگرو بے جگ مسئلہ گنش سر محنت تو گئن کوشش تو ہم جاری چھوڑا ठीक है ना सर सर इंशाल्लाह सर सर मेहनत तो रात सुई थे मुसमस एनु पता थो जो हनोस लेकिन सर सही दुआई साथ मिल तो इंशाल्लाह थोड़ा फोरी जेक वैसे तालु का गिरफ्तार थे पर शरम सर मस हवलदार कौन डे अब सर दुआई इंग्लिश जेक का नहीं बना कोतो कोतो के आन मरे काल आ जिन को बे अजन सी जो थोड़ा फोरी का बिजलोट बे दोन टीम गिने इश्कोमन नला जो दर कुछ रवाना है ना वक्त मजा अच्छा सर सॉरी सर वाह ना साहब तैयार तो शकर का मछली बोला मैं तो तैयार है क्या मुस्ना सिर्फ ते हुक्म ही इंतजार है सर ठीक है ना वल्दार
بالکل ٹھیک ہے تس محنت تھے انی شروع تھے اگر لگا نا آوا سر تو انشاءاللہ تھے سٹار کا مانگا چکے ہم اور تھے سٹاری بحال بے عزت سا تو تم سوچ سر پنچن گنی اہل گھڑر بجوک بین ضرور سر انشاءاللہ سر سر ایک ریکویسٹ نہ ہے نا سر اچھا ماں تو تینے کی تیار ہم اس لیکن سر گزارش نہ ہے کہ ماں سر جوانی کہہ دین ایک ہم ایک تگڑا ہا جوانی دے سر چھ اشتیاق صاحب ٹھیک ہے سائزہ مطلب کہ ہن جو ہزار سم ٹیم کہ ہن جو تیار ہو گئی اوکے سر ٹھیک ہے جوانی کے لیے اوکے سر سر جوانی پورے مسلو پر تم ڈیوٹی اور رٹ ایک چیٹ ٹھنا رسن رٹ ایک نالا تو پلیونوں کا ازر ہن سر بس ایک نہیں بوجھے ہوالدا ٹھیک ہے نا سر ماں تو سے رہا نا سر اے دور پول کمزور چیک مٹا تو اے جوانی کی ماں چیک تھے لامو اینو ساتھ تو ایڈوانس ہے گئے مولین ذرا پاندہ سر تھی ذمہ داری ہے ان تھی ذمہ داری تو سایا رہے اوک دوبین کی مس ایک جیک کرم یہ پولیس کا کام ہے پولیس کا ہر صورت ان کو گرفتار کر کے لانا ہے ادھر کونڈے تا حوالدار ہوا سر انی دو دا پولیس سپاہی گینے اگر انی چروٹ دوس محنت لامیا تو تھے کامے بھی انی سمجھ آئیں تو ران کی سم جوانی اڑ رہے لیکن سم جوان اور ٹیم اگر آنو ٹھنے گے تو ایس کچھ کو دمی بولے انی سمجھے تو کچھ پیدا کوئی تھے پیدے کر رہا ہوں کہ انی گینی محنت تھے انی گینی ضرور لمی والا تو تھے کامے بھی انی سمجھ پاشا ہاں سر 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 امور میت می اکل اٹ گاو سر ویری گوڈ مس آزور گا پلے ہوندو کی نیکی بجب سر ایک تو نا سر گئے رات دے نا سر جی سار سوری سر سانچو کا پاشا سو سر میشتو سانچو انشاءاللہ می قسمت جاگا بے سر مس ایک رفتار تھے والم سر انشاءاللہ والدار تھے شانچے گا مبارک آمین سر سفر کا مبارک آمین سر تو تے نہ گرا ونا بہت تزی سر انشاءاللہ سر اے سائی صاحب یس سر اے حوالدار صاحب کہ ہن ٹیم پھر فور تیار تھے گئیں تو شنو گئیں اوکے سر این ٹھیک ہے نا ٹھیک ہے سر لوگوں کو شان تاکہ مطلب مختلف دشور کے مطلب غائب نہ ہو تو ایسے کرتا سو کہ ہن تو ضروری ہے مطلب ٹھیک ہے سر گرفتار تو مطلب ٹھیک ہے نا اوکے پھر فور شان ٹھیک ہے سر تھینک یو یس سر ویری گڈ سر جو بول سر شابش محنت تو مطلب کہیں نہ کہے گا صورت ہے لبی بولو کھن ٹھیک ہے نا اوکے تو تن نگاہ ضرور سر جائے با جے صاحب جے الا بول مرداری ازو کے پلے من ہوں پر ہاں الا الا ہوتا نا کازک سوکھتا تھا استاد جے اچھا الا سر بوجو کو نہ تھن سر رلا الا پریشان تھا جو مست چگا تھن نا اچھا شیری دیشے کر بوجو کھن نا مست کو نیو کے سم دیشے کو بیس اور چگا تھن تے نکھا لیو کیوں نکھا اچھا وانا سر کو نہ سپا خطرناک نشانن چوچو دی آئیو یا الله یکم فاتانو های های
سر انا ربي ميتان وجاك وين بيو بنتموم دمات بي بدال زان الا استاد انو سيران لا انو توس نون دنا انو مشوب ميغا هيمت كادون بلينجا بو جوكين وا كم بارتاني وا يتيم كوندا اه انتهاي اهم ميشن البوناس اچھا كوفيا ايجنسي سي طلا بيكين سي ودادو فورا فوري ايكو بيجلور بينا ايش كومن انا نالادي اروكي اتركو تي وزلكي اوه تن اي لاموكان جيك تكتيست لاميسنا اوا اوا سي انو سينيار انو تندار بوكان سو بيا اول داري بوكان جيك تي اگا لاموك تو بالسنا اه بچه بوچه بیکاری مورداری بونا یا چکه ایک تو سن لیل هنیا بلا ماز نا سال شکتا پشاسو مجدو سال شکتا پشاسو با پلیوانو با حضور اوا سر تین سوما پتونا اوا اوا جان بوجود بروانه تو کن شیر موکت دیگر هیوت مفتو ہو کن ٹھیک ہے چلو یس سر چلو شروع ہو جا شاباش چوہ شاباش وامان سب سو حکومت باری دو چوہ شاباش شاباش انا اشهر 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 لقد اردت ان اكون هناك من اجل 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 ان
هاي وا انا رولا ديز نالا يي يي كاس ازابورجس هاي بالوانو وا بالوانو غا وا توغا كاس كيركيدي بال فري فات بيل يي يي شاد بالا تين مي مورو سايتا كوندا سو شوا شو سر او فرا فوري غا او بيجلوت بلبل سو لال هان دو فرا ماس الا مي دو فرا اوتانا سو تين تيسري بار الا مي ارور تاسو اكوغي ني تنادار صبح حوالدار سنیم پای نپاشن است تو ما تم بابی پوشنه شوا ٹھیک ہے سر چوری تے کیاک کا دور بوجود 1000 میل دور بوجود لیکن پولیس سے لمینے ولی نے گرفتار تھی کہ تو گنی پولیس ہت لاو جی گو بین لاو جی گو بین سو لے لائن نا سر او می ہج ہار تو جان سانہ کو جان ما چہ تو تو انا Ай, хай, палевано, ва жакун, ва жакун. Полисо хати га пай жиги небенан, ва, эсэ соч, эсэ хикмат, эсэ тажирба жигу бион. Ия. Дул лэн ханя, ва. Дус дал ламуна. Парафория эк хагуи сама, тэ пура дим хай. Дус ламонг шакет. Ламас тога, ну, бабе пурсе том, хикмат гин ламомас. Ор эк ту цул лэн хань, ва азур, ва палевано. Кадак дава раясун. Ми бабу, ва, ми бабу. انگریزی وقتی تندار ویسی پوش حوالدار وانا میشه نور کامیاب بلوستو تندار بموز چوز نا چوز کندا چوز جوب تی ماسا دیایو کن بس می حکمت گنا می تجربه پروپوری دادل گسو یک دو بی چوز جوب تی ماسا دیایا مسیح رایستو می حکم منا اولا سر جولا تی حکمتش جو تی انا پلنشا کی جو قربان بی اور کندا کندا سو چیک کرا یک نشی ماس اسیوموس کرے چوریتے بینن کرے مازوری بینن کرے جیک بینن انو ہر حکمت مال لے لائن واہ مال لے لائن کونڈا صرف چوز آیا گنا او کھن کونڈوک بیلتو اسے انو استاد اچھی گینی کورٹے گینی مانو مازور بیلون ادے ایک جگہ تاباکی کم تم استاد ار پتا شوا ٹھیک ہے لے استاد ٹھیک ہے لے تو سکن یا شاباش ہمت تا چا شاباش یا چوا یا یا استاد جیک بیل بے اندار جیوا تہلا نوکو بالکل ٹائم نش نوکو کھن شو بابا یار وا بویا دیس نو کھن بس وان ٹو رو کھن وان ٹو نجات دفا بیل پوش ہتا کا ایمرجنسی معاملہ کھن نی کیتا چ بوک چگت الا عذر الا جاگے لوالا کتنا خطرناک مشن پہ جا رہا ہے کدھر آ کے سویا ہو سر پسٹل شکل دیکھو چلو جلدی کرو یس سر آپ نے میرا بھی عزت کا کباب رکھا یہ دیکھو یہ کس آندے نے لیا ہے اس کو پولیس تاک سالی گے او فراد او بدماش پرفوری پتوی کی آئے ہموز پرفوری ست کوا دے چاکے آنی کی نفات گو لنوز پرفوری پتو بات دا تو یہ پرفوری کتو کتو ہی گئی گو مشوٹ مشوٹ کیا گوا پانی سی لوٹ گا سیلا بینی سی دو اسے دو سا دنی پولیس دو اچھے میں آئے ہائی بیشک جا دو کیے تھے ایک کا تنگ تھے نے تو نیشتے نیک انوسا ساتیا ماتیا تو نے بڑے بڑے بیگی کی اصل بیگی کی بڑے بڑے بیگی کی نیک سے تو یہ مفوت اوہ اوہ اے لاغاش مل لگا ہے ایا لاغا پرموشن بنا این جگہ تو گیا راجی باش نا موشن نہیں بدی
گنجایش کنی شو بگ بگ از این بگی بانی بانی بگی از این یک تور مکی تو نپاشه بیان زگیم تازه از دلیه سرز میخوام یا شو میجا آمدار دب چایی میگی نسی هره ای که چند نیم بایی لگمی دوم اللہ مانه دوم اللہ ای رایا تو تو آنی نو دو ارشی چار بینا بڑی مربانی باز بایی تیز بایی تیز بایی تیز بایی تیز بایی تیز بایی تیز بایی تعالی پیدار وان تو پیدار شګرو مینو هتیار می دوسک سے پروشن یم 300 رینجر تو مچون جمن شکاری تو جک پھل دمو باوش ماوش سے کون بولے جک بڑو هتیار ولون تھا سو تس نے مرا نے تو بڑو شکار کتھون اس گئی والا استاد وا استاد محبت خان استاد او ان خبر کی آئی جے خبر خان جے کھج خبر دونو ش تو برو لے او پھرا پوری دا از ڈوٹ بول بول ہا Ich komme nicht dahin, ja, du. Der Kutai und Pioke gehen können. Innerdet. Kabar an der Hand, das will ich gewannen, danke. Martella, Martella. Was ist das? Was ist das? Ja, nicht, Herr Ne, Anni, Anno, Paropari, Gobilot, Bulbul, Herr Ne, Anni, Bamusha, Maitu, Mait, der Rader, bei Mobatan, der Rakonan, der Rader, bei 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 می کی بی می گورن کی بی رایت او نشی خیره بتور تھرے وسی لاکھو روپے گنی گن استاد لوٹے ما می او شگر او جی راج کمار ات مانی سے شادی تھرون تے بیچارے کی بینگے روپے نکلے ہری کی تک تو جی جی انی انی بی لوٹ گانو سین سا دو مودے گس او تے پھٹ چھو گنو شو استاد تن بی یوگ نہیں شو بی یوگ نہیں کی کنی استاد ما تیار یوگ نہیں تن ائے تھرنا انی ان لامی انو نیو سال بعد تو کو بعد کون چیز سے باہر دینو نے باہر ہو جا جن استاد تن تھا بیجرے نیا بیجرے انو جے کھڑے گڈی لوٹ ہون تھے خوانی انو گڈ بون نی وا استاد تم بابل تے بیدار انھا نو سنو جے کرن کائی نو می تے بیدار بو کو شان کم تے پاش روکن تے کی استاد تن تے پاش رن واہ ما پتو Para tu, manu dejan el saco. Ya ni chan, ya ni chan, ten ni a ten, a de to khan chan, a position jino khan, a to khan chan. Ya ba ustad. Ani kom te marak ten ni a, a to lo ha manat hoi. Ten bi jog nishin khan. Ba ba ba. بیچاره پولیسی که سه بچه گیدار پدر هن. حال دار جمیل تن به هیچ سیتاری نشادن. تی بچه گینی. تی بچه گینی. میو میو شاگرد شادی کارو کابی. یه شادی دار تو کجا رو پایی؟ نو بار نو بار. آن تو بیدار هن. گو هن تو بیدار نیستی. آن دو به تو بیدار ای بیو نپاگر. یه سی ماده پشتن. تو تو بیدار. آن دو بیجلیو تو مو پلو دو بیجلیو تو. آن بیجلیو تو نه. تاشکلو تو نه. یه کنی. توپ توپ توپ. تاک توپ. Ah! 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 Ah!
سوس بلن چه مشار گال کری اینا دی درنی داسا او ٹوپی دارا پھلتا دارا سل تو پتا کا سدوس دے ریا ای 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 پھرچی پھر جاٹ چوئے بے نیا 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 مشکل ہے اور مدار جو بھی دائما جی جب آر بھی ایک بین میگا را چھلیا استاد میگا کتو تک بزن کتو تک بزن جا ہرا میں اتمان جا جیک تھا او آری گا استاد تم مرے سل کیا نے لاتان تھے پولی لیا تھائی تم منیا تھا نا نے تم مرے مرے سل کھتا مرے سل جاوے هاي توبي لا دي اديك بيت اصول جيك لله الله ها بيشلون ها دوربين ها دوربين دوربين شو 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 يا رب يا رب يا رب يا رب ما كذي أنا بالعين دون يا أي أزور دوا کام چپے تو پتواد وے ہن وے گپی اون چوا نا الا استاد الا تو سے گائے داسل نا او فور فور دو د فلامی دو د ف پدارے تو سے سپن گبیل سول ہا الا استاد اگائے دلا وان تو تو اگائے جانا دے تے بون دا ہا یے دا سامبے الا استاد تو جیران انچالو سایه چادو بارو گیرش به ما سودن گای دم شو شادر استاد تو پاتورنا او شای شریه یو به شای یالا استاد تو شادران او شای تو به اش شریه یو او حیان دا اده بو بونا چا وا چا کوا یا Thank you.
تيها تيار گنے بل حضور پیشے لامو تیار گنے دل پدا مانوس چک تیها تیار گنے بل
Sanki tek olmalı. Tik-tak, komutanca. Samına. Asıyazla, asıyazla maşallah. Bu ek kurt gereği gözü yaz. Hadi na, o kadar anlayacak hanım. Nasıl olur samına? پلوانو پلوانو چکے نوکری اور ہزار مسائل وانن ایک تو فورس نوکری تھی ہمت تو کھن جذبہ پیدا تو بیلا قبر اور بیلا ارا تو ینگ چھنک تو دوجے ایک بیلا اجا فور فورت وے تو ایک بیت شرم تھلاتس ہمت تو کھن شو جذبہ چھرو کھن اوا الا نیکے کی اللہ چے گا مشاگ وانن بیت الا استاد کی کی وتن رگلا باز چپتے بے اوکن شرافت ساتھ بے اوکن دیسا کھن ایک کو مشا کھن شوا بیتے ویجا وطن بے مار کھن ابو جلا سر السلام علیکم السلام علیکم سلام مو مجھے کھا سامانا شکر سامانا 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 ٹھیک تھا کھا جا مو مو چھو نن کون
انگون بنتا چو ا والا ساو ا ان چرنا م م مال ان ان هر توب پشنسس اچا اچا ایسا گارد و وے گلی سو ا اتسن بس جولا مومو جولا جو باجی جو تن زبان جیک بین ان جیک بجلی نه بوگی نچار جیک کام انا گچ مزاک تموز مومو به هر وے کٹیا تانتو نہ کا وے دیما کپلو بو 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 تا لا نو جا تا تا نے ان شمی ٹائمر کھٹو بین سورے باجٹ بین وے ایک دے باجی شکریہ بڑی مہربانی پی ما پی سر پی موتی جے کھاد مت تک بورن بسے کما بیون نا مومو بیگا چن نالار ماتن بیون کما کالے دو بے بے لیسا کاکاتے سروس کا جاک بلی میں کمی اٹھری بلی او تاکت کھول بلین چون سروس ڈپارٹمنٹ گو جو کے باپا پلانا نو اے اجا کا کون چون 60 سال ہے یو اجٹ او مومو تو کا چلا کھاؤ کھانجے نہیں سے پینشن کا کھول بلون زندگی کا کھول بلون بچا کھان او وا حوالدار اما تو اسے نالا دارو یار لارا نجوانی گیری های مومو تو سیرا نا بے چوریتے پورا پوری کا بجلوٹ بلبلے فتو انٹیلیجنس رپورٹ دیکھ سلیش کومن نالا دیا روگینتے اینو فتو آرنس بوش ایسا ایک گلی کراستے درکو تے اوزر ٹھنگیا وے جا گے بے آدھر پداری اور حنس لا مومو اچھا واہ والدار پولیسو حل لاو شگوان سای ها دکیر جابو جن لارا درکو دیکھ تانا ہن نا پون داتو آدگا لامن کھر شکومن کھر چوب رات تانا ہن آدگا کال داتو لامن سوٹ شیگا مشکل نیش مامون تو زمور تو سایی تن ایک تو لیل نا تو لیل بے بے می بابو انگریزی وقتی تندار ایسے پوشا والدار انی چوریٹی لامی کھر ری بند تازنا ایک دم در تندار سانے نام تندار وی جا پاتے موز وی تو لامو موز نا ببارک ببار لارا لیران لان اولا سر بابلین لائی چون لپی جا جیک چلن بوش ازر اولا یس سر انو مر رگیا تو توس دوما کی دے باگا موشا نام اچاد بابلین چون پاشو نے جائے کی وابا نا کودراتای شانن جے تو را کی اسا دکوری کا چاین چای ایک تو تھارون ہامی شکر نو مو واتو سے را نا اے چوری تو پتو یہی ہے نا اچھی گا اپریشن بل کونی گا کوٹی ان نو گا اپریشن بل تن کون پشا تو گا سم دے سو یموس گا نے مور گا نے پر یم انی کم بختان راموس وا سم دے چکا لمستو چے گا کون پرموشن ایک بیت راموس جیک تے ہائے مو وا اولا استاد حضور تو ماجو نزور جیک بلا استاد مبارک تیت من مبارک تیت مبارک لا استاد مبارک امین بود پروانو بلا مبارک تیلا امین بود الا استاد اچانک کرنٹ اکشاد نا جیک بل بجلی گا نجنان الا کون دیلا سویتا چوس نه الا اے چوریتے اے زلیلی انیسن لا پروفوری گا بجلوڑ بلبول انیسن الا استاد ان بیٹ سل اے کابور تو یہ کنی سے لیس بے پشی ہولیے چین تھے واتس لا اچھا تم تو ہر صورت میں گرفتار تھونا لیکن سو چوب تے بے شو با تس وانا نے کھیتے گرفتار تے مو سو سکی پاشا چوب تو بے دوہ ہم نو چوب بنا ونو چوا جو لا استاد جو تھے دماغ کٹ جو بعد سویا نے ٹا کنیا تم برداشت تھا اور تم شٹا کا کھیت لا مو سے جو نو بلا ونو جو نو تو گمارا دے رے رے ها کاس گابی او برمد حضور اولا سر مومو واتون چوب نو چوب تے مومو واتون تے بابا واتون چوب دوت گنی وا حوالدار تا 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 گلی تھرا
واسمع مومو تو انا سات طبيب هنا ولا بلدار بيجو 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 بوريل تو نيكالين كمان كمان استاذ وا جوري دكاتو اغا اچرين يا خدا چكلا را بس فانا نيسي تو چلا ايوا يا وادين وادين جينا سر وا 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 واسي بيجو بوريلون اه بوريلون چاگت کوشلان باي آنو پیوشیلان آنو ها؟ اه چکم بید حد پدر کیوشتت یالا آلا کاکا بید تا سابرتلا راجیک دورتان شایدینا بینا میشا کر کائی گی تایا دورتانی جوگا کچی کن یالا آلا مومو آل باجیز پیجو نکالینا نپانسی دینا لائکو دی شادا دینا کاکا کاکا سرواتان شاید تو گایی بی پیگو دینا بی نایکم نوالیم میشگر کای کی و یوک تی رونگ نو جو میڈای کی باز گو یما مارے بچی کی نی نو ایک بوٹی سانے نے لی باجی تو ہر وا ہر ہر بایا ہر ہر اے کھتا نہ کھتا کدو بولے یلا تا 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 تی او با علا میں چا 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 تو وا سر بس ہن بو چون بوت کرو مرضی کرو نو ایک بوٹی سانی نا بیلا وا انا نوٹ سی چری نا نے پی جی نکالی نا یہ گنداز نہ ہے یلا خوش منے چنگ نا لائی شتا لائی شتا دو انا کو مرضی شت تو سکرن مرضی شت دلا پلمان هم کلا شولا شولا با تو سای جنو دک آدک جک چون که کس کم دک تا رگی نا چکل همومو نا باجی خاص طبیب اک اوالا اوالا ایک دم در تاکت پیجی نکاله بیچارو رامور گا آد نا بگت نه کافی ترتیب میشی با مومو انا سان تی جیشی نا اولا نمی سهنی اچه سهنی اگه ها تکسی لا مارو چسی لا انا بیچاری کگونی ای انا مکا شاید انا دیپور میپور نش کگونی هی یا بیتا مومو اگه هی موره کن نو میگا جمان میری مکا کگونو داری دوی کن و فوجور تا میگا هی جیک بے جیک طبیعت ایک تھی ہم اسادگار تو کن ہو سکتا ہے تقدیر اور ہن تو واو اللہ مس خبر گین گینم بھائی خبر گین جا او جی اشارو میں مون ہن اخر اشتے جگا کن بیل تو بیل نہیں بیل تو نے لیکن تیز تو کن بے باتور لیل عرور بو یو کن اس شو اللہ تینے کی کے تینے کی واتو ما وامو مو ایک مورک گہن ساک بوت راه تن چکن نه ما جارو گابیلونوس مشتاق پنشن بیلوست می پنشنی که کایا کود ایسته مورت هتوس سایران بن بن زیگا تو هم بیلا آها ما ما تو دیگه دو داری فاوجا لجام می تون تام خالا گوز کایا خیر از کای نه تو تنه گیا به به هم ولار تو جو نظر خوش خبری گینی و کالی ده والا حالا بدی اولا سر سر حکم تت بله منو آنلا زبردست طریقه و پس آیا تاسمو یارو اچا او یارو هم نا اچا او پرو پوری هم نا اچا پس آیا تاسم تین می پلانینگو دیایو کن شوا بلکل لسر بیش بوسن گلک بیت بس بس تین سبور تا کوری پس تاسم شوا تیک حالا بجلور بل بل چیک بلیار انو حوالدار نیشا اه اوگا انو سوشو دیسی ساین جه گره تایا آلا سام گار تارلا گار تارلا روپای اینو فونی سنو تای تولا اوا وا شوت چ چ وام چ آلا ا دې نو ټیکو کین وا اوس یې راځم نا شادی مې مې پینچی نی گایل پر نو مې پلن څنګه اندی زو اوا گار تارنا نکاح تر پیسې تا چ پوچ شو وا حوالدار اوا مومو انا دا انا بیلا سان دې شو سانی جا آوا آوا راضی بلی
الا می شکر مامو تیان زور شکر گمرشی بود نا منیگیا اوه تو یو نظر تنجی خوکم بیا زور تو باز نوشتای گره گیت نیکا در باز رکسا تمو باز تو یو نظر لا خوبه مو شورگی یک تونا سی چوری چو پاتو آنو اکی بگا واپس بون لای میشتی میا یمات گین یران سایی الا می شکر مامو چاکت مازی چینا سانشو کپشاسوس خو چاکت می تقدیرو تو کو چاکت اش نا برابر بیل آنه که بوم برابر بیل نه اما نیم چاکت و احوال دار اما چی چرام می برو گوشن رگه آد مالا گماره چیکی لابا گبه آدر بوم شانم درو جایت تول بس بون است نا چا پروفوری دین فتا می تاتو یا نا را پروفوری تیتوس بس بون است بس های های مومو یا چاکت می قسمت سوری گا عجی جنی کت تین آخر بجو که تیری تو نا واها بالدار چورو رو بودو با تو ده بجو ده جو تو دفعه تینا بگینی با مرشو چوکیت گا یسن دار کو چوکیت گا اطلاع تاسون کریش کنن چوکیت گا به می حت خیر جا بجین تو جه گا علاج ته باز میانو نکاه معامله کوا تا تو مشتی اسی تو حوالدار چه کیران نا اما می ساوون ایسا که مالا که گینی کدو بون تو با یه گرچی ببون نا او مالا که اک بین تو پیسه گینی نه حد که برابر تو کن پاپاتا لیا حوالدار با ماسه که دم نا ویا لا تین باجه که شریعه کی بیل نا با توس که ده آن مگا چین کم بیل تو با چه گی ده بس لیا آنی پیراد شورا ماسه که دم بس اوه گین تا بستا بلا را تو گوچو آده بنا می هر اکون رو شکنی بیل تی پیسه تا اگه مازر از پیرا چورا تو کم تم تاسون آده به کم بین نا می پیسه تو سیران توس یه تن می خیال بون سوی آید بیا بیا آرام بسان باون گاچی به بون و مال گاگی نی باشی کارام بسات شریفا چا بون استو یا تی اصمی آجامالت گا پس تیار هنج بی آه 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 دم دوائنه آه لوکو ایسا لیت نبود دیا واه زینه واه واه یا اللہ بے تم مشن اور کامیاب تھے یا اللہ بچ اس کا کہاں تھا بو شری وچ اللہ صاحب بابی وچ جب تر ادارو نکاح نہیں بین بابی کا بابی دے تے جب تر سینر حکومت ٹھیک رہ سوتا ہر چیز اور چم ہر چیز اور چم چا یے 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 یار بات چا سو ما فیملی گنی ما نے شری چالو چے شری مازگا و نکاح خانه کاره تم و لیر بیچ و سوپیت آذر آواست کام کام چوش شو سر شو بیرگل گارو هپر رج کیسه کس جس جس کم سر نه آواست سر بسه اوکی بیه اچھا برابر بیل سر بند دیو دیو بند راست اچھا جای بند راست آواست سر بس بس ٹھیک ٹھیک گود هلو سر سلام علیکم سر ہاں ہاں سر لو کو تھا بس لمیہ تھا سن نو سر جیک علاج تھی فیو کان سر ابا سر شابا شابا سوالدار ویری گڈ دل لو کو جو لو کو او کان سر اٹے چھوڑا سن نے سر ٹھیک ہن ٹھیک ہن بالکل سر بس فورس کی او کان سر شو سر ٹھیک ہے سر ابا سر حکم خرو خوری دمی والا گم تھا نا زندہ باد سر ویری گڈ تم بچا کون صاحب ٹھیک ہے جی
بیت مہربانی بیت چری ماس کا اسے کا بڑو گوٹے بڑو علی میں خان میں ایسے ماس کا کار تھ رہا سو گو وائی نکا ہے مسئلہ بیت ہے لائف سٹی واہ سینا وہ والی سا والا آتے کے پاتھ بو شاباش خبردار شاباش سر انی ادے نکاو او بڑو عالم تو مخنوس سر انی نکاو سر ان کو بے نکاب کرو اوکے سر شوفو اوکے سر بے نکاب کرو ان کو چھوس فرار تھانا تا پولیس سر ہن وانا او بڑو او بجور بول بلتو بنا پاشو نہیں جا بوری انے جے بوری ان تو کھانا دوری ان تو لنگ نے باتن اوالا فورا فوری تو لہر اتنا پولیس ہاتھ چی گو بیو تو کون یہ نیشے میں ہاتھے جو ہاں با فرار ٹھوکے شو کا سرا تھے ہاں کرزا ہاں دہ ہے والا دہ سر دہ ان کو باہر نکالو سر حکم اور لے جاؤ گاڑی میں ڈالو اور پہنچاؤ ادھر تھانے میں چلو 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 جلدی کرو ہے آپ چلو پولیس ہائی شاگر سر جیک زبردست کمک تو گئے حوالدار سے ابھی جیک سے بتا سر ٹریک می کا پوٹو کا سر تین خلاص بہن سو ڈی پی او شے کون ٹھیک ہے میں کہتی ہوں نور سو اچھا تا کہ نقصان دے گن نہیں جیک سے تو میں گوڑر کھے پی ہن اس ما تے رات لوٹ تھے بہوش تھے بے لوٹ تھے نہیں گن گیا سر اچھا اس تو لاو زبردست کم بہن سے پولیس طرف جو بلا خوش نہ لائن ہے جی بھی صاحب لائن زبردست میں جب حوالدار شاہ بھائی بھائی کو بتا بڑی زبردست جگہ خوش برس بلائے خوش برس تو لے لہا نہیں کہ ہم نانیس تو نئے گن دنیا میں سر نئے گن جیک می تو زندگی سب کھیل تھے نا ایس زبردست دو پھر اٹھا کے ماں سسپینڈ تھے انی سے کہنی پھیتے آ جاتا رکھنے بوجھنا ارے اے گا بوجھن رہا صاف ہم نے زندہ بات حوالدار تین میو پرموشن تو بھئی نا سر حوالدار لائے بڑو کردار تھا تو لائے بڑی محنت تھا واقعی تو تم بابے تگڑا پوٹا سل کے بار بار ذکر تھے تو لاؤ تگڑا سل تو بڑی مہربانی صاحب ماشاء اللہ سر ایک مورا کو مجا تین تو میو پرموشن بھائی نا سر بالکل بھائی کنے بھائی کنے فتو بھائی او باپا تو بھائی سر مازور بھائی انشاءاللہ حالدار بے فکر بھائی مازور تو مازور مازور انشاءاللہ باشا جیرہ سبھائی پرموشن بھائی ہاں جیرہ می حوالداری پیداد کا ریشا چیل سر تو کم صبر تھلا انسے کی درم برابر جی بیس نہ تھے کنس تو لائن بولا تو زارو ما پچرا تو یہ نوکری یا حوالداری سر ارے فرمان کے جی بابا تھا ما تک بھی ائی اچھا ٹوٹا تو سے ائے ہن دے آنو پھٹوٹ تو لنگر ڈپٹی دے لنگر کمانڈر بل اور خوب کھپی اور تم سیت گسنو کن چھوا بس آدو بس کی تو ضرورت ہنیا لنگر میں جانو لنگر کمانڈر اور خوب کھپے شوا سر سر